السلام علیکم دوستو، میں ہاں محمد افضل، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل۔ تاں پہلے وی اساں تہاکوں سݨوایا مامے خلیل کوں، اڄ ہک دفعہ ول تہاکوں مامے خلیل دے کوئی وی آئی پی ماحول دے ݙوہڑے تے ماہیے سݨویندے ہیں۔ میں اڳاں کروں مامے دے۔ کھلدی ہووے نا یار ویڈیو چ۔ بابا کجھ نہیں تھیندا، کھل یار۔ چل کجھ۔ چلو گھنو، ٹائم تھوڑا ہے، 5 منٹ تہاݙے کول ٹائم ہے۔ گھنو۔ کم کرݨے۔ جیڑھا کجھ کرݨے کر گھنو۔ اکھے کاش دا ونڄ یار کوں آکھیں، سئیاں جیندیاں نال رسیندے۔ حیاتی ہووے، حیاتی ہووے مامے دی۔ مویاں نال تنازعے کیہں، سئیاں کجھ تاں سوچ کریندے۔ بعض جنازے سئیاں دشمن دے کوں تے منہ نوں آ ݙکھلیندے۔ منہ ݙکھلا توں ناظم کوں تے تیݙی سک وچ ہݨ پیا جیندے۔ ایہا مندری نہیں لاہندی، ایہا مندری نہیں لاہندی، وے لمبیاں میعاداں نہ ݙے۔ ہݨ جندڑی اوئے نہیں ساہندی۔ اکھے اکھیں ݙیہدن انہاں اکھیاں کوں، ول شرم توں اکھیاں جھک ویندن۔ حیاتی ہووے۔ لب سرک پوندے، دل مرک پوندے، ول پپلیاں چلݨوں رک ویندن۔ جیندا، جیندا۔ جݙاں نمݨا ہو کے تیر مریندن، پچھے ہاں تیر کلیجہ ٹک ویندن۔ حیاتی ہووے مامے دی۔ بس پروانہ چپ کر ٻہہ تے پچھے ساریاں تانگھاں مک ویندن۔ سوٹی ٹاویں دی، سوٹی ٹاویں دی، وے چھلا میݙا اپݨا ہے، مندری ڈھول دے ہوئے ناویں دی۔ ہاں اچ بیٹھا لنگھے دے ماما، ہاں اچ بیٹھا لنگھے دے۔ بس ہک ٻیا سݨا چا۔